چون ٿا ته سنڌ گدڙن کاڌي آ، گدڙن ڪانه کاڌي آ. هي حڪمرانن جيڪي ڌاريان دلالن ظلم جي ۽ ناانصافي جي حڪومت هلائين ٿا پر اتي ٿيندڙ ناانصافيون ۽ پنهنجي حڪومت سنڀاليندڙ اهي پنهنجي دنگن جي جڏهن پاڻي جو معاملو آيو ڪئنالن جو ته وڏي وزير کان وٺي سڀ وزير، حڪمران، ايم اين اي، سينيٽر، صدر پاڪستان سڀ ڪوڙ ڳالهائيندا رهيا ته ڪئنال نه پيا ٺهن. پوء اتان اسان ٻيا ميڊيا انهن وڃي ڏيکاريو ته هي مروٽ، چولستان، گريٽر ٿل ڪئنال تي ڪيئن ناانصافي ٿي رهي آهي. هتي اڄ وري هي سنڌ جو گهوٽڪي ضلعي ۾ آهيون. روهي جي علائقي ۾ جتي پنجاب کان خراب پاڻي، ڪڙو پاڻي نيڪال ڪري ۽ لکين ايڪڙ زمين برباد پئي ٿئي. هو ته مروٽ پنجاب نظر نه ٿي آين، چولستان نظر نه ٿي آيو يا اتي وڃڻ لاء انهن کي جهل هئي پر هي ته پنهنجا دنگ آهن، هتي ته هنن جا آفيسر به ويٺا آهن. اتي ان جا ايم پي اي به ويٺا آهن، ايم اين اي به ويٺا آهن، هتان سنڌ جو ايم اين اي به ويل آهي، ايم پي اي به ويل آهي، ان کي خبر نٿي پئي ته سنڌ جي لکها ايڪڙ زمين برباد پئي ٿئي ۽ هن علائقي ۾ سم ۽ تباهي پئي ٿئي، ڇا جي لاء؟ انهن مٿين علائقن پنجاب جي علائقن مان سم نالا ٺاهي ۽ ان جو نيڪال جو پاڻي ۽ انڊسٽريل پاڻي ۽ سڀ پاڻي گندو پاڻي موڪلين پيا ان ڪري سنڌ جي ماڻهن کي نشاندهي ٿا ڪريون ۽ حڪومت کي چئون ٿا اهو بند ٻڌو گندي پاڻي جي انٽري سنڌ ۾ بند ڪريو هي ڪڙو پاڻي اسان مٺو پاڻي سنڌ جو بند ڪن ۽ اپر رائپيرين يا پنجاب ۾ چولستان ۽ گريٽر ٿل ڪئنال جون اسڪيمون ٺهن ۽ گندو پاڻي اسان ڏي موڪلين اها ناانصافي قبول نه آهي مهرباني.